دستاں وتی گوں زار بداتیں، مارا بکشتیں گم تو مداتیں، مارا بکشتیں گم تو مداتیں۔ دل مکمار، مکمار، دل مکمار، مکمار، دل مکماریں۔ دلبر شارا مارا باریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام ساجد علی بلوچ ایں۔ ما موٹا گوٹ امید علی گوٹا نشتگوں اور ما منت واروں اسحاق خاموش صاحب ءِ جو آ مئے گوٹا آتا یک ٹیلنٹ شوہازا واسطہ اور آ ٹیلنٹ جو ہستے مئے عمران بلوچ ایں، آ یک گلوکارے۔ باقی من وتی گوٹ طرفا چہ ما اشرا چارتا، چونکہ انچو گنڈو ہی بوتا، عام گنڈو بوتگاں جو ما چارتگاں۔ حالانکہ گنڈواں گونا کسے بھی حال وال نہ کن۔ بازیں دگہ گونڈو بھی ہستاں، لیکن ایشی من نام اشکتا کہ عمران، عمران۔ تو ما ایشی آواز را پیسرا ما اشکرتا کہ ما گوشتا اے کئیں، اے گلوکار کئیں، اے عارفیں خیر جانے کئیں۔ پدا منا گوشگ بوتا کہ اے عمران ایں۔ ما باز خوش بوتگوں کہ یک اکرے مزنیں آوازے مئے وتی گوٹ تا ہستے۔ تو ما باز، ما وتی طرفا چہ ہمے سمجھیں کہ اے آواز جو انچے خیر جانی چہ بھی کم نہ ایں ماشاءاللہ۔ ایشرا دیما برگے ضرورت ایں، ایشرا سپورٹ کنگے ضرورت ایں۔ تو ما وتی طرفا چہ بالکل حاضر ایں ایشرا ہرچ وڑا کمک کنگے واسطہ۔ اور باقی وتی گوٹے مردمانی بھی منت واراں کہ اے ایشرا کمک کنگایاں۔ باقی ہمے ہبراں انشاءاللہ ما ایشرا سپورٹ کنیں۔ باقی اسحاق خاموش صاحب ءِ آئیگے باز باز مہربانی۔ علی، ما عمران ءِ بارہ ءَ باز گپ جت و انگت ءَ گپ دیما روان ءَ۔ اے واسطہ کہ ما تئی گوما گپ تران کنیں، عمران ءَ گانا گوشگ پرمائیں، چونکہ تو و عمران دوئیں ہمگرنچ ئے۔ جی استاد۔ بزاں تو بے عمران ءَ گا نہ ئے، عمران بے تئی گا نہ بی۔ تو بلکن بے عمران ءَ گا بے کہ تو بینجو سازی جنے، چونکہ آ و معذوریں مردمے۔ بالکل۔ بلے آ بے تئی گا نہ بی۔ تو ما ترا اے جست ءَ کت کنیں کہ تئی وتی پسندیدہ یا دلپسندیں گشندہ کئے انت کہ ترا آ دوست بی؟ ما استاد آ دور ءَ جو کسان بوتگوں، من نورکانی عارفی دو کیسٹ آتت۔ دوئینانا مردماں اشکنتا، آ ٹائم ءَ منی کرا ٹیپ میپ نیستا۔ صحیح۔ لیکن منا درستاں چہ استاد عارفی آواز پسند۔ صحیح۔ عارف منی پسند گلوکار ایں۔ مطلب ہر وہدا کہ من تانا من گیشتر عارف بلوچ اشکیں۔ عارف بلوچ بچار بلوچی ءِ باز مزن نامیں گشندہ اے۔ جی۔ عارف ءَ ہر تارے سوت، غزل چیز گوشتگاں، جی۔ زہیروک گوشتگاں، بلوچی انگا گوشی۔ عارف ءِ آ کجام چیزیں کہ ترا گیشتر متاثر کاں دوست بی؟ آئی ءِ گوشگ ءِ کجام اندازے ترا دوست بی؟ آئی گوشگ ءَ یک گپے کنے درو ہرچی گوشتی، وش گوشتی۔ لیکن بلوچی گوشتگ انت، دگہ کہ گانا جتگے سارنگ توکا گنجاں پہ وطن منی بانور ایں۔ اے گانا منی زیادہ مطلب منی پسند گانا ہمیش۔ صحیح۔ تو انو کسنے سارنگ یک راگے، تو راگ ءِ نام گپت، شریں موسیقی ءِ نیمگا پدا گڑا کائیں۔ جی۔ تو مطلب راگانی جند ءِ بابت ءَ چنچو ترا سرپدی است، تو چنچو راگ وت زانے؟ جی استاد، منا استاداں گوشتگاں، راگ پہاڑی گوشتگے۔ صحیح۔ اچھا، اللہ تعالی نیکی بداں، راگ گوشتگے، کلاوتی راگ، بلوچی بی، بلوچی اگر زہیری تو گپا کنے راگ پورویا۔ اچھا۔ جی، راگ بیروی۔ تئی وتی پسند جند راگ کجام ایں؟ چونائی استاد یک مردم اگر درتاں بجن وش، درا وش، لیکن منا درتاں جی گیشتر سارنگ پسند ایں۔ سارنگ گیشتر، سارنگ جی، رنگ بلوچی۔ آنگ بلوچی ایں، بلوچی، بلوچی، ہاں۔ ہاں، دوست بی۔ تو مئے چاروکاں گوشداروکاں سارنگ ءِ تہا زہیریگی یا چوشیں چیزے مارا اشکنائینے بینجو ءِ جی۔ سازے۔ جی۔ لے لاڑے، لاڑے لڑے لے لاڑے۔ مگانے منی دل پا مدوکا بندے، مگارا منی دل پا مدوکا بندے۔ کوہ مرو کو جنگے، کوہ مرو کو جنگے، پٹانی منی دل پا مدوکا بندے، دلے بان منی دل پا مدوکا بندے۔ پلاں مچندے تو پشتا، پلاں مچندے تو پشتا، دلے بانتے کب گیر واجہ نہ کشتا، مکاراں تے کب گیر واجہ نہ کشتا۔ پلاں مچندے تو پشتا، پلاں مچندے تو پشتا، دلے بانتے کب گیر واجہ نہ کشتا، مگاراں تے کب گیر واجہ نہ کشتا۔ لاڑے لڑے لے لاڑے، لاڑے لڑے لے لاڑے، دلے بان منی دل پا مدوکا بندے، مگاراں منی دل پا مدوکا بندے۔ پیچے جنے سولنٹا، پیچے جنے سولنٹا، دلے بان منی دل پا مدوکی مٹا، مگارا منی دل پا مدوکی مٹا۔ پیچے جنے سولنٹا، پیچے جنے سولنٹا، دلے بان منی دل پا مدوکی مٹا، مگارا منی دل پا مدوکی مٹا۔ لاڑے لڑے لے لاڑے، لاڑے لڑے لے لاڑے۔ چہ ابید تئی کرا چشیں ردمسٹ ہست کہ تو وہدے بینجو جنئے، آ تئی گوما ہمراہداری کن، یا باقاعدہ ردم جان، طبلہ جان، ڈھولک جان؟ منی وہدے میتگ ءَ تہا نی من ڈنا رہی۔ اچھا۔ ہاں۔ ڈنا کجا؟ مطلب چوکی ءَ روئے؟ کراچی شہر ءَ؟ ڈنا پہلا مرا یک کلبے بھی بوتا، استاد ممتاز سبزلی کلب بوتا۔ کدی کدی من چکرے ءَ شتا۔ اچھا۔ ہاں۔ گڑا عمران ءِ کسیں آہگ ءَ اے ردم ءِ جنگ ءَ ترا چنچو سہولت مطلب پیدا بوتا؟ منا باز، من باز سکتا۔ اچھا۔ ہاں۔ ہمیں فرض کن کہ من ایشی شاگرد۔ تو شاگرد ئے؟ جی۔ چون بزاں، چون یہ شاگرد ئے؟ اے نوکیں گپے۔ نہ، نہ، یہ نوکیں گپے نہیں، یہ راستیں گپے۔ آ، پرچا، یہ آ وا ایشیں کہ چما چہ معذوری مردمے، تو چہ عمران ءَ سکتا۔ جی۔ گڑا ایشی ءَ چہ کایا سکتا؟ عمران ءَ چہ کایا سکتا؟ یہ گپ ءَ عمران ءَ۔ عمران تو چہ کئی کرا سکتا؟ اگاں ڈول نہ بی، طبلہ نہ بی، تو چون کنے؟ ڈبہ سرا جنے؟ ہاں؟ چی سرا جنے؟ اگاں طبلہ ترا گون نہ بی، چی سرا جنے؟ ہاں۔ ڈبہ۔ ہاں، ڈبہ سرا پلیٹ بوتگاں لوگاں۔ تو کسی لوگا شتا نا، کسی ابھی گشتا ہونا پلیٹ زرتی۔ ہاں۔ عمران مطلب اسی کہ وتی میتگ ءِ توکا گڑا چو لج نہ کن، چو جانو مئے کرا و چو کمکے گوشے بالکل چو ابیتک ابیتک ایں۔ حقیقت ہے، ہاں، بالکل۔ تو میار نہیں کہ عمران گوما اولی رندا دوچار کپتگے، بلے اے عمران گوما آخری گڈی ملاقات نبی۔ عمران بلکہ ہر وقت ما عمران کرا کائیں، عمران گندیں، عمران گوما حال احوال کنیں، عمران گوشداریں، انو چارگا، ہمیں چاروک گوشداروک چارگا، بلکہ دنیا عمران چارگا ہاں۔ و عمران کلاہ و پیغام ضرور مرا سر بنت عمران واسطہ کہ استیں، کسے کسے عمران چارگا ہیں، در ملک آیا، ملک تہا دگہ جاگہ چارگا ہیں۔ اچھا، تئی حالا، علی، چونکہ تو موسیقی مردمے، اے وڑیں مردمانی، اے پیمیں ورناہانی واسطہ یا شمئے جندے واسطہ کہ تو ادا میتگا نشتگے، چی بوگ لوٹی یک موسیقی ماحولے ساز زیمرے، کجام وڑیں چیزے کہ آئی تو مارے کہ دنیگتا آئی کمی استیں کہ آ وڑا سرجم نہیں، تو لوٹے تئی واہگیں کہ بی بی، آ کجام چیزاں یار؟ درستانی مستریں ہبر کہ ادا مرا استاد دست نہ کپی۔ درستانی مزنیں مسئلہ ہمیش ہے، استاد نے اور قلم مئے کرا بھی نے کہ من دگہ استادے بھی بیاراں، بندارے نندے، آئی کرا چیزے پہ سکھاں۔ صحیح۔ مطلب تئی علاقہ میتگ دور ہیں، استاد نیستاں ادا بوگ لوٹی۔ اگر کلب بھی بھی اور شما وت مطلب وتی سنگت یا مردم دگہ چوشیں ہستاں، دگہ ورنا ہستاں کہ آہاں شوق ہستے، ساز و زیمرا گوں شوق ہستے؟ دگہ ہم سینئر دو ہستے، امیر حسین گوشندہ بوتا اور استاد عمر بخش آئی بینجو پلے کرتا۔ صحیح۔ انگا بھی کنگا ہیں، وتی منا تک کوشش تک۔ وتی میتگ بارہ بگوش کہ تئی میتگ کہ استیں چچو لوگاں ادا اے میتگا؟ ادا تقریباً سر 150 کتاباں۔ 150 لوگاں۔ او یکی دومی گوما سیاد و وارثاں گیشتر؟ جی۔ ہاں، مطلب نزیکی ہستے آہانی۔ یکیں لوگ ہے۔ یکیں لوگ ہیں سفر بو۔ نوجوانانی گیشتر ورناہانی رجحان آنی میل گیشتر چی نیمگا ہیں؟ مطلب لیب و گوازی نیمگا، وانگ نیمگا یا دگہ شوق شغلی دارا؟ لیکن انگی دور جو من نوجواناں گندگا ہوں، یہ زیادہ تر موسیقی شوق کنا۔ اگر شوق نہ کنگا بھی، چنی دل توکا موسیقی محبت ہو۔ موبائل آگا، نیٹورک آنی آگا، ادا سوشل میڈیا آگا، چوشیں میتگ یا آئی مطلب شمئے پیمیں فنکاریں مردم یا چچو سہولت ودی کتا، پیدا کتا؟ جی استاد، درستاں چہ مستریں ہبر ہمیشی کہ من چوشیں فنکارے نہ ہوں، من انگت یک شاگردے ہوں، بس سکھگا ہوں۔ لیکن ایشی مطلب ہمیشی مرچی تو ہم کرات نشتگے۔ یہ ایسے سوشل میڈیا ہے۔ سوشل میڈیا ہے۔ برکت ہے۔ تو کہ سوشل میڈیا وت، ما گندگے کہ تئی یک ٹک ٹاک وتی یک چی ہستے، پیجے ہستے، تئی اکاؤنٹ ہستے۔ تو چنچو وہدے ایشی کارمرز کنگا ہے؟ جی استاد، درستاں چہ پہلا ہبر ہمیشی کہ منا ہستیں ویڈیو بنانے شوق نہیں۔ اچھا۔ ہاں۔ اگر ٹک ٹاک بھی چینل ہے منی کلا تو چارے منی جندا نہ گندے۔ ہاں۔ موبائل جو جنگا۔ پرچہ وجہ چی کہ تو؟ وجہ ہمیشی کہ من وشی من پہلا ہستیں شر پسکی، شر بجنی، شر مردمانا بوش کنانی۔ صحیح۔ استاد بھی بگوشی واقعی چیزی جنگا ہے۔ صحیح۔ تو مطلب چوشے ترا نوں انچو پریکٹس آ کہ انچیں گشندہ یا گلوکاری پروگرام یا جاگے یا ترا اگاں توار بکن تو آئی گوما چو تئی تو کئی اعتماد ہستیں کہ تو آئی گوما جت کنے؟ جی استاد۔ آ کجام بھی مطلب گشندہی بھی بھی، نوکیں گشندہی بھی بھی یا سینئریں گشندہی تو آئی گوما مطلب پروگرام آ چلائیں کت کنے؟ جی، کجام بھی گشندہ بھی۔ تئی خواہش چی ہیں کہ تو کجام گشندہ گوما محفل آوار بہ بے و بینجو بجنے؟ منی استاد درستاں چہ مستریں خواہش ہمیش ہے، من عارف بلوچی گوما۔ عارف بلوچ گوما یہ پروگرام بھی۔ عارف بلوچ، تو میں گپ ترانا گوشدارگ ہے۔ بچار یک میتگی، یک کنج، یک علاقہ بالکل یک کرائے نشتگیں یک ورنا ہے، آ ترا چہ متاثر ہے، تی توارا چہ متاثر ہے، یہ واہگ ہے۔ اور منی دستبندی کہ وھدے تئی گڈانی ابا پروگرام با، گڑا علی قاضی الما یک رندے کہ استے بے چکاس ای وتی پروگرام تہا المی کہ استے موقع بدے تاکہ اے وڑیں مردمانا موقع رسی، اے مو رسی تا آہانا دیما درآیگ واسطہ آہانی راہ پچ بی۔ او ایشانی دستا گروک ما و شما ہیں۔ ما شما شاعر ہیں، ما شما گشندہ ہیں۔ ہمانا کہ وتی چاگرد تا یک نامے ودی کتا، شما گشندہ شاہ جان بی، عارف بی، مسلم امل بی، خیر جان باکری بی۔ یک ایدگہ مئے گشندہ ہستاں، من گوں آہاں دزبندی کناں کہ اے وڑیں ورنانی کرا کہ ٹیلنٹ ہستاں، آہانا وتی پروگرامانی توکا، وتی مراگشانی توکا المی ءَ کہ ہستیں جاگہ بدینت و آہانا بزوراں گوں وتا۔ نوں با پدا کائیں عمران ءِ نیمگا، منی خیالا عمران ءَ گوش بداریں پدا۔ عمران ءِ یک دو سوت گوش داریں۔ گڑا چہ شما چہ پدا ما اجازت لوٹیں۔ پدا گوں شما ہوریا نندیں، عکس کشی کنیں، پدا درستانی حیال لیکہ زوریں۔ مرچی دیوان ءِ بابت ءَ، عمران ءِ بابت ءَ پدا حال احوال کنیں۔ عمران چی اشکنائینے مارا؟ وتی پسند ہے۔ ہاں۔ شان کوہ۔ تو کہ پردیس شتے مارا پریشان کوہ۔ سمو تئی دروگی محبت منگا کو۔ بانک تئی دروگی محبت منگا کو۔ او گنتی بام یلا داتا بی بی ارچی، اکبر بادی بڈا منا مرچی۔ او من تسلا دل تاہیر دیاں ننداں، انچو افسوس قیمتی والا من وتی گنداں۔ تو کہ پردیس شتے مارا پریشان کوہ۔ تو کہ در ملک شتے مارا پریشان کوہ۔ سمل تئی دروگی محبت منگا کو۔ بانک تئی دروگی محبت منگا کو۔ او سال چون ساعت دزنت رواں موسم، جند نوستا وتی بے حال نکاں مردم۔ او میاں حال منی حال تہا گوستے، تو بزانتے کہ ہم جان ترا ہستے۔ تو کہ در ملک شتے مارا پریشان کوہ۔ تو کہ پردیس شتے مارا پریشان کوہ۔ سمل تئی دروگی محبت منگا کو۔ بانک تئی دروگی محبت منگا کو۔ واہ، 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 واہ۔ دوستاں، مئے دیوان برجاہ ایں، دیما روان ایں۔ گوما ہمراہداری بکنے علی قاضی ءِ گوما و عمران بلوچ ءِ گوما، اے مئے دیوان ہمے وڑا برجاہ ایں۔ آؤکیں بارا زوت ما شنگ و تالان کنیں۔ History maker Balochi.